اے میچ ہے سئیں، میچ، اور اے 4 وڄے دے شروع۔ اݙا ݙتے نے نا سئیں۔ کو کھاندے وے تاں۔ السلام علیکم، میں ہاں ملک سہیل وار تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزاحیہ منڈا۔ امید کرینے ٹھیک ٹھاک، خیر خیریت نال۔ بسم اللہ کر کے اڄ دا ولاگ شروع کریندے پئے۔ جنہیں لوگ ساݙے چینل تے نویں ہن سئیں، مہربانی کر کے ساݙے چینل کوں سبسکرائب کرن، لائک کرن، کمنٹ کرن سئیں۔ جیڑھا ساݙا ولاگ ہووے ڈیلی کوں پورا ݙٹھا کرو سئیں۔ تے انشاءاللہ میں تہاݙے واسطے گھن کے آساں نویں نویں ولاگ اور مزے دے ولاگ۔ اڄ دا ولاگ ٻہوں مزے دا تھیوݨ والا ہے، ساݙی ویڈیو کوں پورا ݙیکھسو تساں۔ دوستو، غلام زہرا دی طبیعت اچھی کائنا ہئی تے میں ویندا پیاں ہݨ بہاولپور، زہرا دی طبیعت چیک کروینے سئیں۔ تے اڄ تہاکوں کجھ حصہ شہر دے وچ ݙکھیسوں تے کجھ حصہ دیہات دا۔ ولاگ بڑا مزے دا ہے۔ دوستو، چیک کرو، سویرے سویرے مال جانور مکئی دے وچ چھٹے کھڑے ہن، کھاندے پئن جو انہاں دا نصیب ہے، ماشاءاللہ سئیں۔ اور اے کوئی ݙو چار ڈھانڈے نہیں، اے تقریباً مربعے دی لین وچ کھنڈے کھڑے ہن، کم از کم 500-600 ڈھور ہوسی۔ دوستو، میں پہنچ ڳیا بہاولپور اور اتھوں کوئی کپڑے چاوݨے ہن سئیں۔ سر مہربانی، مہربانی سر۔ اچھا، کوئی کپڑے ہن زنانے چاوݨے ہن ٻالاں دے سئیں، او چا گھدے سے۔ تے چا کے تے غلام زہرا کوں ڈاکٹر کول چھوڑ آیا، اوکوں ونڄ کے ہݨ گھنے اور گھن کے تے ول واپس روانہ تھیندے۔ شکریہ۔ دوستو، بہاولپور آؤں تے ول اچھے ریسٹورنٹ تے کھاݨا نہ کھاؤں تے ول او وی غیر مناسب لڳدے۔ میں آرڈر ݙے ݙتا ہے بھائی ہوراں کوں اور کھاݨا ساݙا آلموسٹ تیار ہوسی، بس او چینے ہیں تے ول وینے اپݨے مکان تے۔ 125 بھائی کوں وی ملدے ہیں، ونڄ کے اوکوں حال احوال پچھدے ہیں پرندیاں دا، کیوں جو ٻالاں کوں ہن چھٹیاں حالی اور میں ہمی اپݨے گاؤں۔ تے بس ونڄ کے 125 کوں حال احوال کرینے ہیں تے ول واپس گاؤں نکلسوں اڄ۔ انکل جی، سہیل مشتاق کے نام کا آرڈر تھا۔ فائنلی ابو ذر کھاݨا چا کے آ ڳئے سئیں۔ تے بس اساں ہݨ نکلدے پئے ہیں، سدھے مکان تے وینے۔ منہ وچ پاݨی آندا پئے میرے دوست، جلے کھلیسوں ول زیادہ چس آسی۔ ابو ذر صاحب، بل شل پے کر آئے وے؟ چلو، اوکے کرو، چلو۔ اچھا دوستو، کل میرا ٹائر پنچر تھیا ہئی تے میں آکھیا او پنچر وی لوا کے نوں، پنچر لوا کے تے ہݨ چینج کرویندے پئے ہیں، چینج کرا کے تے ول مکان تے۔ دوستو، کھاندے وے تاں مٹن دا سالن سئیں، منچورین، تلوں چاول سئیں۔ میں تاں کھاندا پیا، منہ وچ پاݨی ہے ݙیکھ کے دوستو۔ اچھا دوستو، میں تہاکوں چکھ کے ݙسینا کیسا ہے ٹیسٹ ایندا۔ ماشاءاللہ زبردست، بڑا سٹینڈرڈ the hotel ہے۔ اور جیڑھے بہاولپور دے نزدیک دے وے، تساں بے شک آ کے ٹرائی کرو سئیں، ماشاءاللہ بہت زبردست۔ اچھا ہے، 125 نال گپاں شپاں لائی ٻیٹھے ہیں سئیں۔ دوستو، واپسی روانہ تھی ڳیا، میں ہݨ آ ڳیا دیرہ بکھر سئیں۔ تے تہاکوں رستے اچ ہݨ گاؤں دے ویوز ہی ݙکھیندے ویسوں، شہر دے ہی ݙکھیندے ویسوں۔ تے کھاوݨ پیوݨ کیتے سے، بڑا مزہ آئے۔ دوستو، میں لال سوہرے پہنچ آیا اور اوئے ہوئے لنڈا، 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 سردیاں دا تحفہ، سردیاں دا تحفہ۔ او میں خوش تھیا نا جو اڄ میکوں کراس نہ پیا رستے اچ۔ لیکن سئیں، دریا دے رستے تے تاں ول اے میکوں ایویں سمجھو، انہاں لازمی ٹکرنا ہوندے نا سئیں۔ ہݨ میں کھڑا، اے کراس تھیسی تے ول میں کراس تھیساں۔ اے ذلیل کر ݙیندن بندے کوں۔ دوستو، اے ساݙے علاقے دی بڑی سیاݨی کھوتی وے۔ ایندے مالک اتھوں جھوک دا سئیں۔ جیندے جیڑھے بندہ ایندے تے کھا لݙے چا نا، اوں وسوں دے وچ اوندے گھر ونڄ سڳے، اے اوندی مشین تے۔ 2 hours later. دوستو، بہاولپور جلے اتھاں پہنچاں تاں تھکا ودا ہمی۔ چائے بݨدی پئی، چائے، سپیشل چائے۔ دوستو، چائے پیندے وے تاں اوئے ہوئے ہوئے ہوئے۔ دوستو، میں آ ڳیا ٹویل تے اور تہاکوں کھوہ والے کم دی اپڈیٹ ݙیواں، انہاں کوں پچھدے ہیں۔ ہاں بابا، چوکھے جیہاڑے لڳدے پئن بھائی؟ ݙو ترے تریخ میں لڳسن۔ اچھا، ݙو ترے ݙینہہ لڳسن۔ اے کیا بݨیندے پئے وے؟ اے مسالہ بݨیندے پئے ہیں۔ اچھا، اے او ڳلے شلے بند کرݨ واسطے؟ جی، جی۔ تلے ہکو ڳلا ہے، ڈھیر سارے ڳلے نے؟ ڈھیر سارے۔ چلو، میں دوستو تو کوشش کرینا، اتھوں نال کھڑ کے تھوڑا جیہا تلے دے کم دی اپڈیٹ ݙینا۔ چیک کرو، بلکہ زوم کر کے تہاکوں ݙکھینے سئیں۔ تلے نظر آندا پئے تہاکوں، او تلے لوک استاد کم کریندے پئن۔ ماشاءاللہ سئیں، اتھوں ݙیکھو، چیک کرو، بالکل فریش تھی ویسی۔ تھوڑا جیہا کھڑ تاں سہی ماما ذری۔ ہاں، ہݨ سݨاؤ سئیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک، خوش، راضی؟ آؤ کبوتر بازی کروں۔ آؤ، آؤ۔ دوستو، دنیا دے سارے شوق اساں وی کیتے ہن، تے لیکن ایں شوق سواں کوئی شوق کائنی ویسے ہی۔ کبوتر بازی دے شوق سواں۔ کیا حال ہے؟ کالا بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہی ہے؟ خوش ہی ہے؟ راضی ہے؟ ہاں، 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 چیک کرو سئیں، چیک کرو۔ کیا بات ہے، ماشاءاللہ سئیں۔ اچھا، ہک کھوکھا اے ہی ویسے ہی، تے ہک کھوکھا کھڑو تاں زوم کر کے ݙکھاواں۔ اے ݙٹھے ویسے؟ ایں پاسوں ہݨ اݙ پئے نے کبوتر۔ انہاں دا ہݨ میچ لڳا کھڑے۔ ہے میرے خیال پریکٹس میچ۔ کالا میاں، پکی تے نہیں تہاݙی؟ پکی کائنی۔ ماشاءاللہ، کبوتر ہݨ لڑدے پئن۔ چیک کرو دوستو۔ کمال ہے، کمال ہے، کمال ہے۔ اے دنیا دا سنڄا شوق ہے، کالا میاں۔ دنیا دا سنڄا شوق۔ بڑا چنڳا سئیں، بڑا چنڳا۔ ہݨ ݙیکھ، بھونکدا کھڑے۔ اوکوں ہوش ہی کائنی وی کیا آہدا کھڑا، کیا نہیں آہدا کھڑا۔ اوئے کالیا، اوئے نیلیا، اوئے پیلیا۔ اے آ ڳئے سئیں، اے آ ڳئے۔ ایندے کبوتر ہݨ اتھ لہہ ویسن۔ اور جیڑھے باقی آلے ہن، بچسن، او ݙیکھو سئیں، او ݙو کبوتر ڳئے واپس۔ اے ہوندے آنے، پکی تھئی ہے سئیں انہاں دی۔ ایݙے کون وچوں ہک آیا ہویا اݙ ڳئے وے ہوندا۔ 12 جوان ہکل ݙتے ہن سئیں۔ اے انہاں دے ناں تاں ݙس کیا کیا ہن؟ ہکل مارے نے جو ہکل مریندا کھڑا ہووے۔ ہاں۔ اے چیک کرو سئیں۔ وعلیکم السلام استاد جی، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے؟ خیر میں۔ خوش سئیں، تساں ٹھیک ہے؟ اے سئیں لڑائی، اے رل ڳئے، اے ہاں، اے رل ڳئے کبوتر سئیں ہݨ۔ اے نیڑے آ ڳئے سئیں، اے ݙیکھ، اے چیک کر، اے نیڑے نہیں آئے ودے۔ اے ݙیکھو سئیں ہݨ۔ اے سارے ہݨ رل ڳئے ہن سئیں، ایندے ہݨ جلے سݙیسن، اے آپ دی اݙے ݙیکھو لاندے سئیں۔ میں وینا اݙوں نزدیک ونڄ تے ݙکھا نا۔ اچھا، اے ݙسے کالا میاں، اے لاندے کھڑے ہن انہاں دے تہاݙے؟ کوئی بس ہکو ݙکو پڑ بدلائی کھڑے نا اڄ۔ اچھا، اڄ پڑ بدلا کھڑے۔ پڑ بدلا کھڑے، کئی ہکو ݙکو لاندا پئے۔ اچھا، گڈ۔ اے آ ڳئے سئیں، اے آ ڳئے، اے آ ڳئے، اے آ ڳئے، اے آ ڳئے۔ اے واپس ڳئے سئیں اوندے۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے، سنڄاݨ دی ڳالھ ہے دوستو۔ چیک کرو سئیں، خوبصورت کبوتر سارے، ماشاءاللہ۔ میرا ہک ولاگ پہلے وی انہاں تے بݨا ہوئے باقاعدہ سئیں، اے وی شوقین حضرات ہن سئیں۔ دوستو، کتنے خوبصورت ہن کبوتر۔ اے ول اݙ پئے سئیں۔ اے میچ ہے سئیں، میچ۔ اور اے 4 وڄے دے شروع تھیندے ہن۔ انہاں بے جان جانوراں کوں، شودیاں کوں، بیچاریاں کوں، پرندیاں کوں اݙاوݨ پوندے ہن اور مغرب تک اے اݙیندے ہن۔ مکس تھی ڳئے دوبارہ سئیں۔ ہیں، کیا ناں ہے سی اوندا؟ ہیں؟ عثمانی؟ ویندے خوراک کیا سٹیندے وے؟ اور ݙکھاویں۔ باجرا۔ کیا کھا رہے ہیں ملک کالا؟ بادام کھانا ہے رات۔ بادام۔ اچھا۔ تھوڑی جی آپ ہی کھادی کر بادام۔ ہاں، نہیں، آپ ہی کھانا ہے۔ اچھا، اچھا۔ اے آ ڳئے سئیں، اے آ ڳئے۔ اے چیک کرو، اے لاندے چیک کرو۔ اے انہاں دے او ہٹ ڳئے سئیں۔ اے ہی وے میچ سئیں، اصل کبوتر بازی دا شوق۔ اچھا دوستو، انہاں دا ہک کبوتر لتھا ٻیٹھے تے اوکوں ہݨے پکڑیندا پئے۔ پکڑ بابا۔ ہاں، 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 اے کبوتر انہاں دا۔ سیٹ، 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 ایکوں ول نہ لاوے، ایݙے کھلے، ایکوں چنڳے مار چھوڑ۔ انہاں کوں مکس تھیندا چیک کرو، ویورز۔ انہاں کوں چیک کرو، اے کیویں مکس تھیندے ہن۔ کیا بات ہے، کیا بات ہے، بڑا خوبصورت ویو۔ تار دے وچ لڳدے نے؟ تاراں کوں سائیڈ تے انہاں کوں لایا کرو۔ چیک کرو سئیں، چیک کرو، آندے۔ انہاں دے او واپس ڳئے۔ کیا بات ہے، انہاں دی لاوݨی چیک کرو دوستو۔ ہیں پتر، اے شام کوں ول کوئی سیرپ شیرپ بھی پینے ڳلے دا، اتنا جو ٻوکدے۔ اچھا۔ کیا بات۔ ول اݙا چھوڑے نے سئیں۔ انہاں کوں ذری ریسٹ ہی کرݨ ݙتی کرو، اے غریباں کوں ریسٹ ہی کرݨ ݙتی کرو۔ اچھا، باجرا کوں سٹیندا ݙیکھو، ذری زیادہ سٹ یار، باجرا تھوڑا جیہا۔ کیوں نہیں آندے؟ ہتھوں رڄے ہوئے زیادہ لڑسن کہ بھکھا کبوتر ٹھیک لڑدے؟ اچھا، اچھا۔ آندا ٹھیک ہے پچھاں۔ اچھا، واپس صحیح آندے۔ ہاں، واپس۔ اچھا، اے میکوں اے ݙس، اے کھوکھا تیݙا نہیں؟ تیݙا کھوکھا اُݙے؟ اپݨا او ہے۔ صحیح، صحیح۔ اپݨا او ہے۔ اچھا۔ انہاں ناں ہی تے چیک کرو، کوئی نانگ ہے، کوئی ݙبہ ہے، ٻئے کیا کیا ناں ہے نہیں تے پتر۔ ہݨ نہیں بھلیندا، جیلے پتہ لڳ ونڄے نا بھئی کیمرہ آن کیتی کھڑے، ول نہیں بھلیندا۔ پشوری آ تے فلانا۔ آہا۔ شانیہ۔ کوئی شاہ رخ خان ہی ہے وچ۔ اے شاہ رخ خان لڳا دے۔ ہٹ ڳیا واپس۔ تو ہک پڑ اے تھی ڳیا تے ہݨ تہاکوں ونڄ کے ݙکھینے ہیں ݙوجھا پڑ۔ چیک کرو۔ اساں ہݨ روانہ تھی ڳئے ہیں ݙوجھے پڑ والے پاسے۔ تے ہݨ انہاں دے ٻوکڑ ونڄ کے تہاکوں سݨوینے، او کیویں ٻوکدے ہن، انہاں دے کبوتراں دے کیا ناں ہن سئیں۔ تو اے کبوتر سئیں اݙلے گروپ دے ہن، اݙو والے دے، اور او پرلے گروپ دے ہن۔ ہݨ میں کھڑا سینٹر دے وچ، ہک کھوکھا او ہے سئیں، تے ہک ایویں اے۔ اتھوں والے دے ٻوکڑ آندے پئے ہوسن، میں کھڑو نزدیک ونڄ کے سݨینا تہاکوں۔ دوستو، اے ݙوجھے پڑ تے اساں آ ڳئے، اتھوں والے کبوتر ݙکھاؤں تہاکوں۔ اے وی ماشاءاللہ بڑے خوبصورت ہن سئیں۔ شوقین صاحب ذرا منہ تاں کرو۔ چیک کرو سئیں، اصل مالک اے وے سئیں۔ ایندے تہاکوں ٻوکڑ سݨوینے ہݨ۔ میرے کول۔ اچھا۔ اے لاندے پئے تھے داݨے دے وچ، اے ڳاپلی ہن کبوتر۔ پروں والے چیک کرو سئیں، او آ ڳئے نزدیک۔ ماشاءاللہ بڑا مزیدار میچ ہے۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے۔ اے ہی وے شوق سئیں۔ دیہاتاں دے کیا اے شوق تے شہری وی کریندے ہن سئیں۔ انہاں دے چھتاں دے سسٹم بݨائے ہوئے ہن۔ انہاں ایویں کھلے کھوکھے رکھے ہوئے ہن سئیں۔ ٻوکڑ سݨدے پئے وے۔ او تیرے کبوتراں دے ناں کیا کیا ہن؟ ہیں میاں؟ شانیہ۔ شانیہ۔ انہاں دا شانی ہے اوئے۔ اوہی شانی شانی کریندے کھڑے ہن۔ اے کٹی ہے۔ اے جیڑھی سٹیندے وے تے والا آنے۔ اچھا، وݙا ہے کبوتر۔ ہاں، چیک کرو۔ مٹھوا، مٹھوا، اوئے۔ ایہو سویں تساں کبوتر بازی کائنا ݙٹھی ہوسی کݙاہیں وی۔ چیک کرو لاندا انہاں کوں۔ آہا ہا۔ ارے موٹے ہن کبوتر، موٹے تازے۔ مٹھوا، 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 سائیں۔ ہتھ اُتے پر آ لیا۔ شغل سݨدے پئے وے انہاں دے دوستو۔ او ترٹے پر آ لیا، اوئے۔ ترٹے پر آ لا۔ دوستو، اے تاں تھی ڳیا سئیں کبوتراں دا شوق۔ اور اے ݙوجھا ایݙو ہی وے کرکٹ دا میچ سئیں۔ اے وی میرا دل ہے، لیکن نہ یار، نہیں سے ݙکھیندے۔ کرکٹ دا میچ ول کہیں لے ݙکھیسوں۔ اے چیک کرو سئیں، کیچ تھی ڳیا سئیں۔ حال سارے کٹھے آندے پئے ہن سئیں، سارے کبوتر۔ او گچیاں مروڑ پھٹو سوں تلے جناب۔ اے سݨو۔ اوئے۔ تے ہݨ اوندے چوکھے لتھے پئے۔ ݙو تاں۔ او، ہے سباتا۔ ہٹے، سباتا۔ ہٹے۔ نانگا، نانگا۔ کھڑ، کھڑ، کھڑ نانگا، اوئے۔ اے سباتا ویسے جیڑھا حالت ہے۔ اے آندا پیا۔ اے نانگ ہے۔ اے نانگ کیڑھا ہے؟ اے پرلا کال جیڑھا وݙا۔ اچھا۔ چلو۔ اݙا ݙتے نے نا سئیں۔ کیا بات ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ دوستو، امید کرینے تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تاں اچھا لڳا ہو، ساݙے چینل کوں سبسکرائب کرو سئیں، لائک کرو، کمنٹ کرو سئیں، دوستاں شیئر کرو۔ انشاءاللہ کل ملسوں نویں ولاگ نال۔ اللہ حافظ۔